لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە مانداق ماۋزۇ. بۇ پۇرسەت شى جىنپىڭنىڭ ياۋروپانى تارتىپ كېلىشىدە، يېنىغا تارتىپ كېلىشىدە ئەڭ ئاخىرقى پۇرسەت. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 8-كۈنى جەنۇبنىڭ سەھەرى گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلەشمەكتە. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ياۋروپادا بەش دۆلەتنى زىيارەت قىلدى. مۇشۇ ئاينىڭ 14-كۈنى ئوتتۇرىغا چىقىدىغان جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى ئالاھىدە يۇقىرى دەرىجىلىك يىغىنى تاشقى دۇنيادا مۇنداق ھېسابلىدىكى، جۇڭگو ياۋروپا ئىتتىپاقىنى يېنىغا تارتىپ كەلمەكچى بولۇۋاتىدۇ. لېكىن بۇنىڭ نەتىجىسى تازا ياخشى بولمىدى. مىنىستىر ۋاڭ يى چېخىيەلىك پارلامېنت باشلىقى مىلوش ۋېستېرشېلغا تەھدىت سېلىپ، تەيۋەننى زىيارەت قىلغانلىقىڭ ئۈچۈن ئېغىر بەدەل تۆلەيسەن، دېۋىدى. قىسمەن ياۋروپا دۆلەتلىرىدە ئەكس تەسىر پەيدا قىلدى. بۇنىڭ ئۈچۈن چەت ئەل مەتبۇئاتلىرىدا، خەۋەرلىرىدە مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ئېچىلىدىغان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ياۋروپا ئىتتىپاقىنى يېنىغا تارتىپ كېلىشنىڭ بىر پۇرسىتى ئىدى. خوڭكوڭ جەنۇبنىڭ سەھەر گېزىتى مۇنداق كۆرسەتتى: 9-ئاينىڭ 14-كۈنى ئوتتۇرىغا چىقىدىغان جۇڭگو ياۋروپا ئالاھىدە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئىكرا يىغىنى بولۇپ ئېچىلىدۇ. ئىشتىگرەك بولۇپ قالدى، كەچۈرۈڭلار، يامغۇر يېغىۋاتىدۇ، ۋەتەنداش. گېرمانىيە ۋەزىرى ئانجېلا ماركېل، ياۋروپا ئىتتىپاقى ئىجرائىيە رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لەيېن، ياۋروپا ئىتتىپاقى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى رەئىسى چارلىز مايكل قاتارلىق دۆلەت رەھبەرلىرى 14-كۈنى ئېكران ئارقىلىق شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدۇ. بۇنىڭدىن ئاۋۋال بۇ ئېكران يىغىنغا تەكلىپ قىلىنغان فرانسىيە پىرېزىدېنتى ماكرون بۇ يىغىنغا قاتنىشىشنى رەت قىلدى. گېزىت خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى ئالاھىدە يىغىننىڭ ئاساسلىق نىشانى 2020-يىل ئاخىرىدىن بۇرۇن ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگونىڭ مەبلەغ سېلىش كېلىشىمى بويىچە سۆھبەتلىشىدۇ. ياۋروپا ئىتتىپاقى بۇ كېلىشىم ئارقىلىق جۇڭگودىكى ياۋروپا شىركەتلىرىنى كاپالەتكە ئىگە قىلىشنى مەقسەت قىلىدۇ. ئەمما كۆپلىگەن ياۋروپا سىياسەتچىلىرى ۋە دىپلوماتلار شۇنداق بېشارەت بەردىكى، جۇڭگونىڭ ئىپادىسى ئاكتىپ بولغان تەقدىردىمۇ، ئەگەر ياۋروپا ئىتتىپاقى شىركەتلىرىنىڭ جۇڭگوغا كىرىشىگە داغدام يول ئېچىپ بېرىشكە ۋەدە بەرمەيدىكەن، مەبلەغ سېلىش كېلىشىمىنى سۆھبەتلەشكىلى بولمايدۇ. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكىدا چوڭ سايلام ھارپىسىدا سايلام كەيپىياتى رېئاكسىيە دەۋرىگە كىردى. نۆۋەتتە پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان قاتتىق قول سىياسىتى قوللىنىۋاتقانلىقى سۆزلىمەيلا قويايلى. ھەتتا پىرېزىدېنت ترامپنىڭ رەقىبى دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى جو بايدېن ھەم بۇرۇنلا مۇنداق دېگەن ئىدى: ئەقىدە ئىدىيىسى يېقىن تۇرىدىغان ئىتتىپاقداشلار بىلەن بىرلىشىپ جۇڭگوغا زەربە بېرىمىز. كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ قارشىلىشىش مۇناسىۋەتلىرى ئۇنداق ئاسانلا ئاخىرلاشمايدۇ. شۇڭا تاشقىرى دۇنيا مۇنداق ھېسابلىدى: جۇڭگو ياۋروپا ئىتتىپاقىنى ئاكتىپلىق بىلەن يېنىغا تارتىپ كېلىشكە مەجبۇر. شۇڭلاشقا 14-كۈنى ئۆتكۈزۈلىدىغان ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىكلەر ئېكران يىغىنى شى جىنپىڭغا ئەڭ ئاخىرقى بىر پۇرسەتتۇر. نۆۋەتتە ياۋروپا ئىتتىپاقى تەرەپتىن قارىغاندا، جۇڭگو ئامېرىكا رىقابىتى تەرەپ تۇتماي تۇرالمايدۇ. قەدىر-قىممەت قارىشى، دېموكراتىيە ئېڭى قاتلىمىدا ئامېرىكىغا يېقىن تۇرۇش جۇڭگو بىلەن ياۋروپا ئوتتۇرىدا سودا مەسىلىسىلا ئەمەس، يەنە نۇرغۇن مەسىلىلەردە ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. كېيىن ياۋروپا جۇڭگو مۇناسىۋىتى قانداق تەرەققىي قىلىدۇ؟ 14-كۈنى ئۆتكۈزۈلىدىغان جۇڭگو ياۋروپا يۇقىرى دەرىجىلىكلەر ئېكران يىغىنىنىڭ نەتىجىسىگە قاراڭ.